ھۆرمەتلىك ۋەتەنداشلىرىم، بۈگۈنكى لېكسىيىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى. ھازىر لەپىلدەپ قار يېغىۋاتىدۇ. شارائىت سەل ناچارراق، شۇڭلاشقا مەن بۈگۈن تەييارلاپ كەلگەن بەش پارچە لېكسىيەمدىن سىلەرگە ئۈچ پارچىنى سۆزلىيەلىشىم مۇمكىن. ئەمدى قالغىنى ئاخىرقى ۋاقىتقا قاراپ بىر نېمە دېيىشىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداشلىرىم. ھازىرقى ۋەزىيەتتىن دېسەك، بۈگۈنلەردىن جۇڭگونىڭ ئازادلىق ئارمىيىسىنىڭ بىر تۈركۈم ئەسكەرلىرى جۇڭگو چاۋشيەن چېگراسىغا يېتىپ كەلدى. ئۇنىڭدىن كېيىن خىتايلار چاڭبەيشەن دەپ ئاتايدىغان، چاۋشيەنلىكلەر بەيتۇشەن دەپ ئاتايدىغان تاغ تىزىملىرى ئەتراپىدا چاۋشيەننىڭ باشلىقى كىم جوڭ ئۇن ئۇ رايونلارنى كۆزدىن كەچۈردى. يەنە بىرى، جۇڭگونىڭ تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ مۇئاۋىن مىنىستىرى جېڭ زىگۇاڭ ھازىر ۋاشىنگتوندا زىيارەتتە بولدى. يەنە شۇ كۈنى ئوخشاش بىر ۋاقىتتا جۇڭگونىڭ مەركىزىي ھەربىي ئىشلار كومىتېتىنىڭ يېڭى تەيىنلەنگەن باشلىقى جاڭ ئىسىملىك گېنېرال موسكۋادا زىيارەتتە بولدى. بۇلار نېمە مەقسەتتە، نېمە ئىشلاردا، ئەمدى ئۆزى بىلەن بۇ توغرىدا خەۋەر چىقمىسا بىر نېمە دېيەلمەيمىز. چاۋشيەننىڭ ۋەزىيىتى جىددىيلىشىپ شۇ دەرىجىگە يېنىپ كەلدى. ئەنىڭدىن كېيىن ۋاڭ يى بايانات ئېلان قىلىپ، چاۋشيەن يېرىم ئارىلىدا ئۇرۇش قىلىشقا بولمايدۇ، ئۇرۇشنى قوبۇل قىلىشقا بولمايدۇ دېگەندەك بىر سۆزنى ئېيتتى. ئەنىڭدىن كېيىن ئەڭ مۇھىم خەۋەر، سىلەرگە بەلگىلىك دالاي لاما ئۆزىنىڭ مەخسۇس ئەلچىسىنى، ئالاھىدە ئەلچىسىنى يا سەپدىشىنى، ئەينى ۋاقىتتىكى سابىق، ئەينى ۋاقىتتىكى سەرگەردان ھۆكۈمەتنىڭ سابىق ۋەزىرىنى كۇنمىڭغا، جۇڭگونىڭ كۇنمىڭ شەھىرىگە ئەۋەتتى. ئۇ يەردە جۇڭگونىڭ يۇقىرى دەرىجىلىك رەھبەرلىرى بىلەن كۆرۈشتى. شۇنىڭدىن قارىغاندا، بۈگۈنلەردىن ھازىر تور بەتلىرىدە چىقىۋاتقان گەپلەر ۋە ئۇششاق فىلىملەر، سەھنە فىلىملىرى، تور بەت فىلىملىرىدە ئاشكارىلىشىچە، دالاي لاما تىبەتكە قايتىدىغان بولدى. جۇڭگو ھۆكۈمىتى بۇنىڭ يول قويىدىغان بولدى دېگەن گەپلەر ئوتتۇرىغا چىقىشقا باشلىدى. ئەمدى بۇ ۋەزىيەتكە مۇناسىۋەتلىك خەۋەرلەرنى كېيىنگە قالدۇرۇپ، بۈگۈنكى شارائىت يار بەرمىگەنلىكى ئۈچۈن قىسقىچە بۈگۈن ئۈچ پارچە لېكسىيەنى سىلەرگە سۆزلەيمىز. بىرىنچى لېكسىيەمىز، پىرېزىدېنت ترامپ يېرۇسالېم ئىسرائىلىيەنىڭ پايتەختى دەپ جاكارلىدى. ماۋزۇلۇق خەۋەر 12-ئاينىڭ 6-كۈنى BBCنىڭ خىتاي تىل پروگراممىسى ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپ 12-ئاينىڭ 6-كۈنى چارشەنبە ئامېرىكا يېرۇسالېم شەھىرىنىڭ ئىسرائىلىيەنىڭ پايتەختى ئىكەنلىكىنى ئېتىراپ قىلىدۇ دەپ جاكارلىدى. پىرېزىدېنت ترامپ مۇنداق كۆرسەتتى: بۇ بۇرۇنلا قىلىنىدىغان قارار ئىدى. ئوتتۇرا شەرقنىڭ تىنچلىق قۇرۇلۇشىغا ياردەم بولاتتى. لېكىن قارشى پىكىر قىلغۇچىلار بۇ ھەرىكەت ئوتتۇرا شەرق رايونىنىڭ مۇقىمسىزلىقىنى كۈچەيتىۋېتىدۇ، دېيىشتى. ئامېرىكا ئەمەلدارلىرى مۇنداق كۆرسىتىشتى: پىرېزىدېنت ترامپ دەرھال ئامېرىكا باش ئەلچىخانىسىنى تېل ئاۋىۋدىن يېرۇسالېمغا كۆچۈرۈپ كەلمەيدۇ. پىرېزىدېنت ترامپ مۇنداق كۆرسەتتى: ئەگەر ئىسرائىلىيە خەلقى، پەلەستىن خەلقى ھەر ئىككى تەرەپ قوشۇلىدىغان بولسا، ئامېرىكا ئىككى دۆلەت لايىھەسىنى قوللايدۇ. پەلەستىننىڭ پىرېزىدېنتى ئابباس باياناتچىسى ئارقىلىق ئاگاھلاندۇرۇپ مۇنداق دېدى: پىرېزىدېنت ترامپنىڭ بۇ قىلىقى خەتەرلىك ئاقىۋەت كەلتۈرۈپ چىقىرىدۇ. ئەرەب دۆلەتلىرى رەھبەرلىرى بۇرۇنلا ئاگاھلاندۇرۇپ، ئامېرىكا ئىسرائىلىيە تۇرۇشلۇق باش ئەلچىسىنى يېرۇسالېمغا كۆچۈرۈپ كېلىدىغان بولسا، بۇ مۇسۇلمان دۇنياسىغا قىلىنغان ئىغۋاگەرچىلىك دېيىشكەن. پەلەستىن ۋە ئىسرائىللارنىڭ مۇقەددەس تۇپرىقى سۈپىتىدە يېرۇسالېمنىڭ ئورنى تالاش-تارتىش بولۇۋاتقان بىر شەھەردۇر. يېرۇسالېمنى ئىسرائىلىيەنىڭ پايتەختى دەپ ئېتىراپ قىلىش ئامېرىكا 1948-يىلى ئىسرائىلىيە دۆلەت قۇرغاندىن بېرى تۇنجى قېتىم مۇشۇنداق ئېتىراپ قىلغان دۆلەت بولۇپ ھېسابلىنىدۇ. پىرېزىدېنت ترامپنىڭ سايلام جەريانىدىكى رىقابەتتە ئىسرائىلىيەنى قوللايدىغان سايلىغۇچىلارغا ۋەدە بېرىپ، باش ئەلچىخانىنى يېرۇسالېمغا يۆتكەپ كېلىمىز دېگەن ئىدى. بۇ نۇتۇقنى سۆزلەشتىن بۇرۇن شۇ رايوندىكى بىر قانچە رەھبەرلەرنى تېلېفوندا سۆزلەشتى پىرېزىدېنت ترامپ. باش ئەلچىنى يېرۇسالېمغا يۆتكەپ كېلىش ئارزۇلىرىنى ئىپادىلىدى. ئامېرىكا باش ئەلچىنى كۆچۈرۈپ كېلىشنى مۇقىملاشتۇرۇشتىن بۇرۇن سەئۇدى ئەرەبىستان پادىشاھى سالمان پىرېزىدېنت ترامپقا مۇنداق دېدى: ئامېرىكا باش ئەلچىخانىسى ئىرۇسالىمغا يۆتكىلىپ كېلىدىغان بولسا، ئىرۇسالىم ئىسرائىلىيەنىڭ پايتەختى دەپ ئېتىراپ قىلىنىدىغان بولسا، پۈتۈن دۇنيا مۇسۇلمانلىرىغا ئوچۇق ئىغۋاگەرچىلىك ھېسابلىنىدۇ. بىر قىسىم رەھبەرلەرنىڭ ئىنكاسى. پەلەستىننىڭ رەھبىرى ئابباس ئاگاھلاندۇرۇپ مۇنداق دېدى: بۇ قارار خەتەرلىك ئاقىۋەت ئېلىپ كېلىدۇ. ئوتتۇرا شەرقنىڭ تىنچلىق قۇرۇلۇشىغا بۇزغۇنچىلىق ئېلىپ كېلىدۇ. ئىئوردانىيە پادىشاھسى ئابدۇللا مۇنداق كۆرسەتتى: بۇ قارار ئوتتۇرا شەرقنىڭ تىنچلىق مۇساپىسىغا بۇزغۇنچىلىق ئېلىپ كېلىدۇ. ئىئوردانىيە ھازىر يېرۇسالېمنىڭ ئىسلامنىڭ مۇقەددەس جايىغا باشقۇرغۇچى رولىنى ئۆتەۋاتىدۇ. مىسىرنىڭ پىرېزىدېنتى ئەل سىسى بۇ رايوننىڭ ۋەزىيىتىنى مۇرەككەپلەشتۈرمەسلىك توغرىسىدا پىرېزىدېنت ترامپقا ھەيدەكچىلىك قىلدى. تۈركىيە جۇمھۇرىيىتىنىڭ پىرېزىدېنتى ئەردوغان ئاگاھلاندۇرۇپ مۇنداق كۆرسەتتى: ئەگەر ئامېرىكا يېرۇسالېمنى ئىسرائىلىيەنىڭ پايتەختى دەپ ئېتىراپ قىلىدىكەن، تۈركىيە ئىسرائىلىيە دىپلوماتىك مۇناسىۋەت ئۈزۈشنى ئويلىشىدۇ. ھاماسنىڭ رەھبىرى خانىيە مۇنداق كۆرسەتتى: ئەگەر ئامېرىكا يېرۇسالېم ئىسرائىلىيەنىڭ پايتەختى دەپ ئېتىراپ قىلىدىكەن ۋە ئامېرىكا باش ئەلچىخانىسىنى بۇ تالاش-تارتىش بولۇۋاتقان رايونغا يۆتكەپ كېلىدىكەن، ھەر بىر قىزىل سىزىقتىن ئۆتۈپ كەتكەن بولىدۇ. فرانسىيە، ياۋروپا ئىتتىپاقى، ئەرەبلەر ئىتتىپاقى ئۇلارنىڭ ئۆزلىرىنىڭ ئەندىشىلىرىنى بىلدۈرۈشتى.